سڵاوتان لێبێ جەماعەت باشن. ڤیدیۆیەکی تازە هاتینەوە بۆ لاتان. ئەم ڤیدیۆیە یاری Palworld دەکەین، تاقیەکەینەوە بزانین چۆنە. ئەگەر ئێوە بەدڵتان بۆ part ەکە باوەستینەوە لەگەڵ دڵتان subscribe channel ەکەمان بکەن و لایکی ڤیدیۆکەش بکەن. زۆر سوپاس. نەخێر دارشمان to open the option. ئەمە زانیاریە بی table بکەین. ئەمە چی؟ Fast travel، خێرا گەشتن. ئێ یەکێک گەشتین جەماعەت، بزانین لە کوێ base ەکەمان دروست کەین. شوێنێک هەڵبژێرم بۆ base ەکەمان. ئەو تەختانەیە چۆنە؟ ئەو تەختانە دروست دەکەن یاڵە. ئەمە چییە؟ یادە ئەوە چییە؟ من اسمه داري بکەم کە پێ بکوشم بێ. وەرە ماپتان بوو نەخۆر چاوی دەبن. تا تا سەرم ئەلێرە base ەکە دروست دەکەم. پێم زۆر بشکێنم. Inventory process. وەکو ئاسی دوایە. وەڵا خۆشە. لە تیرکانەکە زۆکەین. درێژی دەم. بەربێنی گاشتەکە چی بکەین؟ وەرە. هاي تمام. Top box ئەمە چییە؟ ئێستا ئەمە campfire ەکەیە، ئەمە دیوارەکە. بازانین ئەمە چیە؟ بە ئەمە دروست بکەین. چی چیەوە؟ تاڵمە پێ wood و stone، wood و stone. تانەرە بە دەرگەکە نوبەتە. Çi? Her çi keme ha. Kaynama kal. ئەڵێ کی داگرە مازان پێنیانەکە تەناکە دابزوو دەبێن زانین زیادەکە. هەرۆڵا بەسەیم بوو. ناکەین بخۆشە وەرە. ئەمە خەداریکە لێکە نەچنەوە شتە دروستکەین نەخێ ئەزەڵی کەس ماڵ بکەین. نەچێ لێ بەری نەچێ فۆڵت شێڵ چێورە؟ ئەڵێ واتوانین وەکو شێڵ دەک بەکاری بێنین وەکو درعێک وەڵا خۆشە وەڵا خۆشە چەند دوو دانێکە دروست بکەم دروستی بکەم. فاست ترایڤڵ بەستین بەیس ئەپگرەید. ئەمە وەکو بڵێ دیوارێک بۆ بەیسەکەت دائەنێ چۆن بڵێ ئاژەڵەکانی تر ئەوانەی کە ماڵیەکەی لەو دیوارە نەچێتە دەرێ. کەواتە بە ئەمە دانێ. نووسراوە بێت دەبێ چییە؟ شۆدی بێت ئەمەتانە کەواتە ببێتی بۆ دروستکەین. داوای پێ دەکە. ئەوە یارمەتیش مەدە. وەڵا برا خۆشە. پاڵ بۆکس وۆرد بین پۆڵ ویدن چێست چێستێک دانێ بۆیە بتوانین ئەم شتە بکەیتن. چێست پێویستی بە چییە؟ پانزە وت پانزە وت. أنا كبدي شديت أنا كمان بس ئەوە چییە؟ ئەنە قورسی ژەبین. ها یارمەتی مەدە. دقەتداندا لە 8 ثانیەوە بوو بە 5 ثانیەکە ئەو هات. دانێ بکەین. با ئەپگرێتی بکەین. چی بۆ زیاد بوو؟ ها ئەمە بوو بە دوو دانە. ئەوە چێشتی ژێهێنێ. ئەوە داری تێکرد. وەڵا تاکە یەک ئەیبینێ. تاپ. ئەمانە ئەشکێن. ئەوە تەنیا من کردم. بیرین بە چی؟ با وۆرکینگ سپیدەکەمان زیاد کەین لەگە هێڵپەکە ثانی دەدەین بە ئەمە. شتێکەمان بۆ کراوەتەوە. بەسێ دەتوانین جل دروست بکەین. جەماعە ئەگەر دقەتان دابێ هەم سەرماشمان ئەبێت هەم گەرما سەیری خوارەوەکەن لای خوێن و شتەکە. يلا سري بعد گرمو. اف ها جلەکە شەلێکە دروست دەکرێت باشە. Pêwîstî be cihazeke nebû. Zanî eger em cilê li ber kin çi me lê de. Dê? ئا سەرماکە کەمی کردەوە. کەواتە کەمتر سەرمامانە بێ باش باش. زانیشتی کە چیمان بۆ کراوەتەوە دروست بکەین. Flame Origin ئەو flame ەوە ئاگرە لەکوێ بوو؟ کەمان بۆ کراوەتەوە. بێشتن. ئۆی چییە؟ ئەمەمان لێ کردەوە ئەمە نازانم بۆ چی بەس با هەر پێمان دەخەین گۆشتیشمان پێیە با ئەمەش دانێین چی کرابێت ئەمە repair باشە ئەمەشە ئەمە چاکە بۆیە axe و شتەکەی پێ upgrade بیتوانێ. پڕبەوە کاتە جلانش لەوێ upgrade ە بتوانێ. Okay. باڕون زان چی کە دێتە نەخشەی پسوڕێنەوانێ ئادەمە عادە و تاوەرا بێ چی بێ. ئەمە چەند تۆپە مێش بەقوەترە لە تۆپەکەی کەیان. دانە ژوورە دەی وەڵاوە ئەوەشمان بێت. ئەم شتانە جا بگرن. ئەوە چییە؟ ئەبێ بگرم مەڵا داڵدا. ئۆی بابا. تەمام سەر لەگەڵ ناکە. بە. مەکە. کووە بەیتەکەمان لەکوێ؟ وەرە کاکە وەرە. ئەگەر زۆر دروست برسیمە. ئەوە چی ئەو fast travel ە شوێنە؟ دەوازم لێدەین تا چی دەکرێت؟ گەڕێکمەوە بۆ لای خانەکە. باشە دروست کەم ئەخوا ئەمە دەری ناهێنێ تیپیکە. هاتمان ئەمەش با بکەنە ها ئەمە. ئەم تیرکانە پێویستی بە 1015 ئەوەیە 15 من پێچوو. داتە باشە کارەکانم داتە. تەواو بەشەکە. کام زۆر لە نزیک خۆ داناوە نایە وا بکەن. ئۆکەی با تیرەکەش دروست بکەین. کاریشێتی ها باشە باشە ها ئەویش یارمەتی نەدات پێویستی بە چیە بە ستۆن نزیکێنە. ئەم ئەم بەردەشی نەچێت ئێقاداتەوە. ئەو شتێکی نەمانە داتەوە کاکە یعنی بە بەردی شەیە هەر لە شتان ئەکەوتێ. یارێکە خۆشە وەڵا. ئەو دانا ئێ باش. با fast travel بکەین. ئەگەر ئاوا fast travel بکە بە خۆشە وەڵا. پارە دەتوانێت شت بکڕی یعنی یعنی دەتوانێت شت بکڕێتەوە شێوەشتەوە. وەرە وەرە زام تۆ چی وەرە. با ببینەوە شەڕی تاک ئەوی بابە چی ئەو برادە سلایم ئۆرجینال فاتا بێ ئەمانە یان ماڵی یازی جنسای نەمانداتە. دنیام چاکە ها بە کوشتن زۆر. دوو بەشە بەچنەوە بەلای ماڵ. برو بە سەڵەتم لاشم سەر پشتی ماڵی کرد. باشە جەماعە لێرە هاتینە کۆتایی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر خواتان لەگەڵ. ئەگەر ڤیدیۆکەتان بە دڵ بوو لایک بکەن و بۆیە ئێمەش بەردەوام بین.